کپے ہوئے ڳل چ آواز پئی آندی ہے، توں لوح محفوظ دی ملکہ ہے، او دے بدل میݙی تقدیر ہے، او توں ہک لحظہ بن بازواں دے میری زندہ کر تسے۔ ام البنین دے لال اوکھا ویݨ کیتے، جیڑھے روݨ آئے ٻیٹھو سر چاوے۔ میں جنگ نہیں لڑنی وچ کربل دے، میری ماں دا ضامن کھیرے۔ ویݨ کر کے غازی آہدا ہے، میں پچھݨے شمر کمینے توں کیویں زینب پائے؟ غازی آہدن توں لوح محفوظ دی ملکہ ہے، تے دے بدل میݙی تقدیر ہے۔ او توں ہک لحظہ بن بازواں دے میری زندہ کر تسے۔ کیا بات۔ سید آہدے میں جنگ نہیں لڑنی وچ کربل دے، میری ماں دا ضامن کھیرے۔ ویݨ کر کے ام البنین دا لال عباس آہدے، میں پچھݨے شمر کمینے توں کیویں زینب